ته هي والينٽر ڇوڪريون جيڪي آهن نه کڻو توهان مان جڏهن مٿان کان آرڊر آهي ته هي ڇوڪريون ڪنهن والينٽر ڪا به اهڙي ڊيوٽيء ۾ ڪم نه ڪنديون ان جي زور تي اسان کي هٽائي ۽ جيڪو آهي سو والينٽرن کي اڳيان ڪري جڏهن اسان چيوسين هنن کي ڊاڪٽر کي ايم ايس کي مون ٻه چڪر دانهن ڏني ايم ايس منهنجي نه ٻڌي ڪلهه سڪينه منهنجي گهر آئي آ منهنجو رڪارڊ کڻي وئي آ ان کان پوء گروپ تي هن رکيو ته ان رڪارڊ ۽ مون کي هينئر نه ٿي مڃي ته ڪو هن وٽ منهنجو گروپ آهي ۽ گهر ۾ اچي مون کي غلط غلط گاريون به ڏنيون اٿائين منهنجي ذاتي هن تي گهر تي هن جو ان سان ڪو ڪونهي ڪو ۽ اسان کي اهو آهي ته اسان کي والينٽر ڪنهن به ڊيوٽيء ۾ ڪم نه ڪنديون ۽ هن مون کان 3000 گهريا مون هن کي جواب ڏنو مون کي چيائين 3000 ڏي، مان نه ڏنا. ڪنهن توهان کان 3000 رپيا گهريا؟ حاجي سڪينه گهريا. مون کان سپروائيزر سڪينه گهريا ته 3000 رپيا ڏي، مان هن کي جواب ڏنو، گهران منهنجو رڪارڊ کڻي آئي آ ۽ مون کي ڪافي غلط گهٽ وڌ ڳالهائي مون کي بيستو ۽ هن ٽائيم مان جڏهن مهل آفيس ۾ رڪارڊ گهريو آ ته مون کي ڪمري کان ٻاهر ڪڍي ڇڏيو اٿائين ۽ مان بيٺي آهيان. ۽ هاڻي توهان جو مطالبو ڇا آهي؟ اسان جو مطالبو اهو آ ته اسان کي يا ته اها سپروائيزر نه کپي يا ته وري جيڪو آ سو اهو اسان کان هتي رشوت نه ورتي وڃي ۽ والينٽرن کي نه کنيو وڃي ڪنهن به ڊيوٽيء ۾ جيڪي اسان جي فيلڊ جا ٽيهن سالن جي جيڪي آ محنت اها ضايع ٿي ڪن.